Dengan lampuan maus, arek maus boleh male kalaban arben kaul istuja malar muka paring lancang umur umur sebaroka malar muka sekaren umur kadindo ongku-ongku ikuna akin ben iman fatakin kangkui mabanyak sangok kangkui mabanyak bekal kangkui persiapan kita menghadap de alam akhirat ngatup de ajinan ipon Allah malar muka setuja nah dan orang-orang yang saya kecintain sarang kaulis saja itu yakin orang yang saya selamat itu yakin orang yang saya berjerah itu yakin orang yang saya sa'idun fi dunia wa sa'idun fil akhirah malar muka kaulis saja sarang orang-orang yang saya kecintain sarang kaulis saja bisa alam-alam mulai diri tunyakan tos waki nang akhirat badan yang suar kena ajaran ikhwan Allah subhanahu wa ta'ala di bawah kibaran Rasulullah sallallahu alaihi wasallam bi syafaati Rasulillah sallallahu alaihi wasallam amin amin ya rabbal alamin. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahirabbil alamin. Wa sallallahu ala sayyidina wa maulana Muhammadin wa ala alihi wa sahbihi wa sallam. Allahumma antal abadiyyu al-qadimul awwal wa ala fadlikal azim wa judikal muawwal wa hada amun jadid qad aqbal nas'alukal ismata fihi minasyaitan
wa awliyaihi wa junudihi wal auna ala hadhihi nafsi al ammaru bisu wal ishtighali bima yukarribuni ilaika zulfa ya dal jalali wal ikram ya arhamar rahimin wa sallallahu ala sayyidina wa maulana muhammadin wa ala alihi wa sahbihi wa sallam amin. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin wa sallallahu ala sayyidina wa maulana muhammadin wa ala alihi wa sahbihi wa sallam. Allahumma antal abadiyu al-qadimul awwal wa ala fadlika al-azim wujudika al-muawwal wa hadha amun jadid qad aqbal nas'aluka al-ismata fihi minas syaitan wa awliyaihi wa junudihi wal auna ala hadhihi nafsi al-ammaru bisu wal ishtighal bima yukarribuni ilaika zulfa ya dal jalali wal ikram ya arhamar rahimin wa sallallahu ala sayyidina wa maulana muhammadin wa ala alihi wa sahbihi wa sallam amin. Bismillahirrahmanirrahim. Alhamdulillahi rabbil alamin wa sallallahu ala sayyidina wa maulana muhammadin wa ala alihi wa sahbihi wa sallam. Allahumma antal abadiyu al-qadimul awwal wa ala fadlika al-azim wujudika al-muawwal wa hadha amun jadid qad aqbal nas'aluka al-ismata fihi minas syaitan wa awliyaihi wa junudihi wal auna ala hadhihi nafsi al-ammara bisu' wal ishtighal bima yukarribuni ilaika zulfa ya dal jalali wal ikram ya arhamar rahimin wa sallallahu ala sayyidina wa maulana muhammadin wa ala alihi wa sahbihi wa sallam. Walhamdulillahi rabbil alamin. Rabbana taqabbal minna bi barakatil fatiha. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما يا ربي صل على محمد أشرف بدر في الكون أشرف يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أكرم داء يدعو إلى الحق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد المصطفى الصديق المصدق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد أهل الورى منطق وأسدى يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد افضل من بالتقى تحقق يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد من بالسخاء والوفاء تخلى يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد واجمع من الشمل ما تفرى يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وسلم وسهل ما قد تعوى يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وافتح من الخير كل مغلا يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وآله ومن بالنبي تعلى يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد وآله ومن للحبيب يخشى يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد ومن بأبل النبي توثى يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم يا ربي صل على محمد يا ربي صل عليه وسلم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه أعوذ بالله من الشيطان الرجيم
بسم الله الرحمن الرحيم الحمد لله القوي سلطانه الواضح برهانه المبسوط في الوجود كرمه وإحسانه صلى الله عليه تعالى مجده عظم شانه خلق الخلق لحكمه وطاع عليها علمه وبسط لهم من فائض المنة ما جرت به في أقداره القسمة صلى الله عليه فأرسل إليهم أشرف خلقه وأجل عبيده رحمة تعلقت إرادته الأزلية بخلق هذا العبد المحبوب فانتشرت آثار شرفه في عوالم الشهادة والغيوب صلى الله عليه فما أجل هذا المن الذي تكرم به المنان وما أعظم هذا الفضل الذي برز من حضرة الإحسان صورة كاملة ظهرت في هيكل محمود قد عطرت بوجودها أكناف الوجود وبرزت برد العوالم بطراز تكريم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك علي وعلى آله وصحبه مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق ولا نعم نبي نذير
صلي وسلم مبارك علي وعلى آلي وصحبي تجلى الحق في علم قدسه الواسع تجلي انقضى بانتشار فضله في القريب والشاسع صلوا عليه فله الحمد الذي لا تنحصر أفراده بتعداد ولا يمل تكراره بكثرة ترداد حيث أبرز من عالم الإمكان صورة هذا الإنسان صلى الله عليه يتشرف بوجود ثقلان وتنتشر أسراره في الأكوان فما من سر اتصل به قلب منيب إلا من ثوابه فضل الله على هذا الحبيب Terima kasih.
صلوا على النبي محمد إلى قال إلى قال إلى قال أحباب يا عيني أحباب بما أعيد لما هيا جال هيا جال هيا جال أشواق يا عيني أشواق وأشاجنا مرشدون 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 غنى يا عيني غنى وأطرابنا يا لقلبي يا لقلبي سرور قد طوى على بحبيب أمن أبرز من حضرة الامتنان ما يعجز وصف اللسان ويحار في تعقل معاني الجنان انتشر منه في عالم البطون والظهور ما ملأ الوجود الخلقي نور فتبارك الله من إله كريم بشرتنا آياته في الذكر الحكيم ببشارة لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم صلى الله عليه فمن فاجت هذه البشارة وتلقاها بقلب سليم وقد هدي إلى صراط مستقيم اللهم صل وسلم أشرف الصلاة والتسليم على سيدنا ونبينا محمد الرؤوف الرحيم اللهم صل وسلم وبارك عليه وعلى آله وصحبه